السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تقاليق إهوة إذن سلامي ميل كستو أدونك أكجوكتين أهلا وسهلا سودو واذا ما أنت وحانو هايا كريم إي وحانو هايا ما أنت إي سليد أنك سمي نينو كروتو إن وحواي ألاب أنت إيجين إيه وآد إي آد كو أنفعيسو إن سليد دو حالو استعمالا يا تمه إي ويجيغ إيجير كدن ألو استعمالا كريم كنه أسجن وجهك قارت جعمها أو استعمال كرتها ألعب حواي أو طبيعي إيه أو أنتي إيجين إيه أو ما شاء الله إيه كرات هذا أصحاب تسا أكسون هاي فيتامين هذا كبوح كرات هذا وحالة لها إن أملك القدرة لها إن يعني معناه هذا وحواي وحالة لها كرات هذا إن بقرك أو حالة لها أو قدرته ما شاء الله يعني آدي آدي وفي عنتها حق تمها وفي عنتها حق وجهك وفي عنتها إن وحاربنا إن كسمينا كريم كريم كان وحن كدرينا ألعاب كلام كدرينا يسريدا كسمينا إن شاء الله أصحابته وحن كسمينا حمام مائي كسمينا سو دواد أصحابته واتنا كروتة ده أنك سمي سنينا وحن كقادنا لبا حب واوين وحن كلام كسم يعني أنك در سنينا النشا أما كونفلور إي عانا باودر إيو سليد ده سيتونك إيو سليد ده لوسك انتا سنك سمي سنينا marka hore in karootadan hooleyna marka in karootada qabkeeda waxaan ka sameysanaynaa saliid in casiirkeeda ama biyaha karootadana kareemkan ka sameysanaynaa karootadan waxa waay laba xabo oo waaweyn waay karootada asxaabta vitaminad badan ay leedahay anti aging way wajiga aad iyo aad ugu fiican tahay in wajiga in waxay siisaa yaani waxay siinaysaa dhalaal iyo waxay siinaysaa weyn ku fatiixinaysaa way ku cadeynaysaa waji saafi iyo qurux badan ay ku siinaysaa waxay ka bixisaa madmadowga waxay kale ay maxal dhahay nabraha daawo u tahay infection ka nabraha oo keeno way u fiican tahay in waxay kale u fiican tahay wajiga qalalka u fiican tahay karootada iyo waxay kale u fiican tahay waxay ka difaacaysaa qoraxda waa miireynaa hadda marka waxaan ka qaadanaynaa casiirkeeda casiirka marka waxaan ka sameysanaynaa kareemka qobkana asagana waxaan ka sameysanaynaa saliidda saasa oo kala bixinaynaa aan mirka si fiican waa igu miiri waaye marka waa majuujinaynaa waxaa la rabaa qobka in laga dhameeyo in casiirka si fiican in looga dhameeyo ama biyaheeda karootada si fiican in looga dhameeyo la rabaa qobka calshan waxaan rabnaa inaan saliid ku shubno oon saliid aan ka sameyno marka lama rabo in biyo yar xataa inuu ku hara lama rabo dhiin yar yacni inuu ku hara ma la rabo karootada si ma arkina oo saliidda ay biyo u yeelan yacni سفي عنا وقام جو جنينا كبعدنا واقل جنينا وكنا هلا سنو صبحي كرات تدع عصير كي انت سنو صبح داي مركا عصير كو حان كدغنينا ان كريم كي حان كدغنينا حان كدرسنينا ان nashaan ku darsanaynaa ama waraankan ku darsanaynaa karootada waxaan rabnaa inaan qallajino biyaha la rabaa inay ka dhammaadaan oo qaleel ay noqoto markay qaleel noqoto markaas kabacdi aan saliidda aan ku darsanaynaa insha allah waatanaasa fiican yani aan saas aan ugu sameeyey aan kala ballaariy aan kala sasikiyey marka waxaan rabnaa inay si fiican noogu qalasho waatana biyihiina waa kanaa biyihii oo karootada waxaan ku darsanaynaa in laba shay aan ku darsanaynaa nasha iyo waxaan ku darsanaynaa iyo caano bowdar qaadi iyo nus oo nasha ama waraange ah iyo caanaha bowdarkaan ku darsanaynaa ayi caana bowdar ah haystid aa ku darsan kartaa
asagana waxaan ku darsanaynaa caanaha, qaadada yarta iyo nuskeedan ku dareynaa. هذا مركز سفيعنا ولاقينا كبعد نوحا نقسمينينا حمام مائيا نقسمينينا بيا نهوس أوليغينا دب قابا نقسمينينا دب كآذا أقابينينا مركا وحال ربا إن بيها سيتود بخار كود يكل الكود إن مركنو إي كريم كنا قد يعني إي نوغو كرسنتو ولاقنا ملقا دافاي علشان وحواي وران قد هو سيفا دي سنة ساقا من الشدة سفي عنا لو بلاقا واكنا كريم كياني هادا واسو رمينا يعني سانو نوك صوب بحي هادا وحان كدر سنينا سليد يان كدر سنينا سليد نو حواي سليد او لوس كواي سليد لوسكا ما شاء الله وجهك آدي وفي عنتي آدي ورتبتها وحيك ركتها وجه سموث إيه أو ليش إيه آدي وفي عنتي وجهك علشان صح أقدر سنين إن سليد لوسكا وكنا أصحاب تسئين كريم كاني جائزة وسان نوويا هاي سيدانو نوبسو بحي ما شاء الله هادنا وحن سمي سنينا سليد ديان سمي سنينا كروتة دا قب كيادا وانو سوق على شي سفي عني بسوق على شي مهيم كو حاواي كروتة دا إني مركنا قب كيادا بي أو كوهارين أو سفي عن إي بسوق على شو إن مركو حن كدر سنينا سليدا كدر سنينا بكير سليدا كدرينا سليد سيتونك إيه سليد سيتونك إن وحا أفي عن إن وجيغ مركي أو قليل أو يهي أما وجيغ عادي أو يهي وحا كدر سنينا سليد أو سيتونك هدي وجهك أو هي وجهك أو سليد لأنه حأوفي عن سليد أو قنبها واستعمال إن شاء الله هالبكيري أو سليد أنك دراية أو بوحو بعدين وحن قسمينينا إن حمام مائي قسمينينا أسجنة بي كلال أن هوس أرجعنا دب جابنا قسمينينا أن كرينينا وحق سجينا إلا أي هل ساعة سجينا وحال ربع إن كروتة أسف في عن وقول دلاش سليد دب كان هذا لو جابنا يا دب جابنا ويعني قال ربع إن يكون بسلاطه واتنا هدنا سليد دي يو كروتة دي يو اسكو ديمين او ما شاء الله نقدين مركا هدى سليد دي واميرنينا كروتة دي واكميرينا سليد ما شاء الله وحنا صوب هذا السليد آت إي آت وفي عن أو كال إسكارك إيه أو لون كذا حتى لون كي أصفر كأ جالة إيه إيه كقاعدة تكرات هذا آت وقروح بدن سليد أو كال إسكارك إيه واي أو بيجي لو استعماله يجر كورن حتى تمه لو استعمال كرو ما شاء الله تبارك الله وكنا أصحاب تسليد ديني إيه كريم كي ساني جائز نوبيهين ساني نوصل لما دين
وحان رجينايا إنا دمانتين أكواد هشين فيديو جينا مانتا إنتانو نوغو إجيه أسحابتا هدي أكا هشين لايك دها أسحابتين كلاو سي شير غرايسي أي أوغو فائدان إيغاني هدي أنو غو عصوب تاي سودوو غعم فرنكو سودوو جانالك سبسكرايب ده بيالكنا فرو سي أو فيديو والبا أنسو جلينا أو كوسو غار إن شاء الله وحانو بلان إيه فيديو قدام بي وحان إذنك تقايا في أمان الله والسلام عليكم ورحمة الله وبركاته.